میونسپل کارپوریشن ءِ نیمگا چہ مرچی ادا دیوار ءِ سرا پینٹنگ ءِ مقابلہ برجم دارگ بوتا۔ ہی پینٹنگ مقابلہ ءِ تہا 10 ٹیم ءَ بہر زرتا، اشانی توکا 35 نودربر بچک و جنک اشانی توکا ہوار انت کہ آ اے پینٹنگ ءِ توکا چی کہ چونیں جیڑہاں دیما آرگا انت و اشانی کہ مول و مراد چی ایں، اے پینٹنگ ءِ دروشما چی آ چی کلوہ دیگ لوٹاں، ما اے پینٹر و اے آرٹسٹاں جست کنیں۔ میں جو پینٹنگ ہے، آ پیس یعنی کہ امن ءَ ظاہر کنتے ہیں۔ ادا پشت ءَ درخت بنینتا جو کہ ویران ہے، آ میں دنیا ءَ ریپرزینٹ کنتے ہیں، یعنی کہ میں دنیا ویران ہے، چکہ اتکو پیس نیستے ہیں۔ اور جو برش میں بنینتا، آئی سر بیچارے کبوتر بنینتا، یعنی کہ آ پیس نشانی، یعنی کہ جب ما وتی دنیا ءَ جو امن ءِ رنگا رنگینا، امن ءِ رنگا جنا، اور پورے دنیا میں جو ویرانیت ہے، آ ختم بیتے اور ما بہتری طرف شوت کنا۔ سو اوور آل پیس ءَ ظاہر کنگے۔ ما رائزنگ یوتھ ءَ چہ اتکیں اور مئے ٹیم ءِ نام بوتا ریڈ ہینڈڈ آرٹسٹ۔ اور ما اتکیں، اے پوری پینٹنگ ءِ مطلب ہمیش کہ culture is as important as education and education is as important as culture too. ایشی مطلب ہمیش بس، مئے پوری آرٹ ءِ مطلب ہمیش۔ مروچی ما ادا شاہینہ شاہین اکیڈمی آف آرٹس ءِ نیمگا چہ پارٹیسپیٹ کتا اور ادا ہرچ پارٹیسپیٹر ءِ ٹیم ءِ حساب آئی اور مئے اکیڈمی ءِ نیمگا چہ ادا چار ٹیم آں، باقاعدہ چار ٹیم الگ، یک یک سینئر ءِ اور دو جونیئر ءِ گوما کار کنگا آئی۔ اور من مروچی یک ٹیم ءِ الگ بیتگا اور منی ٹیم ءِ سربراہ منی جند بیتا کہ مرچی ما ہی آرٹ ادا پینٹ کتا۔ اے آرٹ ءِ توکا من ہمے میسج دیگ لوٹاں کہ بلوچ چاگرد ءِ توکا زالبول بندے اور آ وڑا انگت انگ ڈنہ در نیایگ ءَ کہ ہئی درآیگ لوٹی اور دنیا مطلب رنگینی وڑ وڑے چیز استے، دنیا ءِ توکا وڑ وڑے فیلڈ استے، وڑ وڑے خیال استے، فکر استے، سوچ استے۔ یک جنینے کو چیزے کنگ بلوٹی، خاص کر یک جنینے اگر یک مردین آدمی ہم چیزے کنگ بلوٹی، آ باز کت کن، بلے یک بندے کمرہ ءِ توکا ہچ کت نہ کن، وقت کہ ڈنہ در نیائے۔ یک مردمے کہ ڈنہ در کے گڑا پوری دنیا ءَ گندی، آ باز چیز کت کن۔ اور وتی واسطہ، وتی قوم ءِ واسطہ، وتی راج ءِ واسطہ یک سوچے، یک فکرے ہم بوت کن۔ جی، ما شاہینہ شاہین اکیڈمی آف آرٹ ءِ نیمگ ءَ چہ اتکگاں اور مئے پینٹنگ جو کہ است، یکے تو ما ادا وتی کلچر ظاہر کتا اور دومی کہ ایشی کہ ما زالبولانی یک مسئلہ جو کہ است آ ظاہر کتا کہ مئے زالبول جو کہ استاں دنیا ءِ کجام بھی کونہ ءَ بہ بنت تو آ وڑی نہ وڑی ءَ یک خوفے ءِ شکاراں۔ آئی ءِ توکا یک خوفے ہستی، یک ترسے ہستی، وڑی نہ وڑی ءَ۔ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹس ءِ نیمگا چہ اتکگاں اور مرچی اے باز جوانیں مرچی پروگرام ایشاں ارینج کتا اور میں اے بایدیں پروگرام باز رندا ادا بہ بنت، باز پروگرام اے بابت ءَ بہ بی، پینٹنگ ءِ یا ہرچی ایشو ہستاں، مئے جنینانی سرا یا معاشرہ ءِ ہرچی مسئلہ ہستاں، آیاں باید کہ پینٹنگ ءِ ذریعہ مردمان آگاہی بدیاں۔ اور مرچی ما جنینانی بابت ءَ پینٹ کتا کہ جنین ءِ جو ایجوکیشن مسئلہ باز ہستاں۔ یوتھ آرگنائزر ءِ نیمگا چہ اتکگاں۔ اودا مئے مین مقصد ادا سے تھیم دیگ بوتا، یکے کلچر، یکے پیس، یکے ایجوکیشن۔ بلے ما کہ تھیم زرتا آ ایجوکیشن ایں کہ ایجوکیشن چی حسابا مئے لائف ءَ یک کلرفل نیمگا بارتیں۔ مئے ادا شما چارے کہ مئے پینٹنگ ایں، مئے ڈرائنگ ایں، اودا ما ایشی نام داتا روژن۔ پرچا مئے کرا مین تھیم مئے کرا ایجوکیشن ایں۔ جب ما ایجوکیشن کہ حاصل کناں، مئے لائف پیس نیمگا روتیں۔ ایجوکیشن مارا آ شعوریت نیمگا بارتی کہ مئے فریڈم، مئے حق، مئے چی ایں۔ ما ایجوکیشن توکا ما نیگیٹو آسپیکٹ استا یا پازیٹیو استا، ما دوئینا زانت کناں۔ ما رائزنگ یوتھ ءِ نیمگا چہ اتکگاں و مئے پینٹنگ ءِ کانسپٹ ہمیش ایں کہ یک مئے کہ بزرگاں ہرچنچو کہ ونتا، آہانی وانگ ءِ وجہ چہ اگاں مرچی چینجز ہچی نیاتکا مئے ملک ءِ توکا و مئے نیشن ءِ توکا، آ مئے یوتھ ءِ وجہ چہ۔ اگاں یوتھ مدد بکاں و آئی مدد گون بہ بی، امن و امان ءِ سرا یک دومی ءِ مدد بکناں و دیما بیاہاں، گڑا آ یک روشنی آرت کناں، مطلب وتی جندے قوم ءِ توکا یک روشنائی دات کناں۔ اے ہستیں پروگرام میونسپل کارپوریشن والا ایر کتا، باز وشی گپیں۔ اور ما اے جو پینٹنگ بنائیں تا مئے بلوچی کلچر ءِ بارہ ایں۔ ایشی توکا ما ہمے چیز پیش دارگ لوٹاں کہ اے یعنی کہ ہما پیش زمانگ ءَ جو بلوچ مئے بوتگاں، آنی کرا آپ و چیز نہ بوتا، گدان بنیتگاں، چہ لوگ بوتگاں، ٹپک بوتگاں، دومی جاگہ شتگاں، آپے رندا۔ ما ہمے چیز ءَ پیش دارگ لوٹیں کہ یعنی کہ آ ٹیمبا ہمے چیز بوتگ بلوچی کلچر۔ سنچے پیس شمئے باز شکریہ کہ شما مئے پروگرام ءَ چارگ اتکے۔ ما چہ شاہینہ شاہین آرٹ اکیڈمی ءِ نیمگ ءَ چہ اتکگاں اور اے جو مئے آرٹ ادا بنائینتا، مئے آرٹ مئے ٹیم ممبر ما مل کے بنائینتا، مئے ٹیم ءِ نام ڈپریشن فری اور مئے آرٹ بھی ہمے مطابق ما بنائینتا کہ مئے اے آرٹ ءِ توکا ما یک برین بنائینتا کہ مئے مینٹل سسٹم، مئے مینٹل مئے فری نہیں۔ چی کہ ما انزائٹی ءِ شکاریں، ما ڈپریشن ءِ شکاریں، مئے سجیں جنریشن کسان تا مزن مئے سجا انزائٹی ءِ شکاریں۔ تو مئے اے آرٹ ءَ چی ہمے ایکسپلین کنگ لوٹاں کہ انسان انر فری بہ بیت، پیس آئی توکا بیت، مئے آرٹ ہمے شو کنگ ءَ۔ جان، مئے مقصد ایش کہ ما وتی معاشرہ ءِ توکا، بلوچ چاگرد ءِ توکا آرٹ ءِ اہمیت و ارزشت ءَ را اجاگر بکناں اور آرا باقاعدہ اکیڈمیزانی حصہ بکناں اور بلوچ چاگرد ءِ توکا چونکہ آرٹ اینڈ کلچر ءِ شریں آرٹسٹ ءِ من نگوشیں کہ فقدان ءِ، فقدان نہیں، بلے آ ٹیلنٹ چیر و اندراں۔ نوں مارا اے ٹیلنٹانی جند اجاگر کنگی انت، دیما آرگی انت۔ اے ہاترا مئے مستریں مقصد ہمیش انت۔ ما سر ہمے سرپد باں کہ باید ازم ءِ ہر پڑے متعلق ءَ وڑیں کمپٹیشن پروگرام کنڈکٹ کنگ بہ باں۔ مثلا آ کجامی کسے تہر و بہرے بھی ہر مردمان کسے نمائندگی موقع برسی۔ چونکہ مروچی اے وال آرٹ کمپٹیشن، اے کسے مقابلہ پروگرام ما سرپداں اے سکیں شریں کسے ایونٹے بوتا۔ پرچا ہما گونڈو کہ سیلف میڈ ایں، وتی سیلفا چہ کسے اے چیزے نیمگا شوق پیدا بوتا، انٹرسٹڈ ایں، آ آرٹسٹ جوڑ بوتا۔ آئی ءَ موقع رسی کہ ابے والے سرا، دیوالے سرا وتی چیزاں پینٹ بکاں، وتی آرٹاں جوڑ بکاں، وتی ہما کہ تاثرات، ہما تھیمس ایں، یہ کسے ہما میسج ایں، آئی ءَ کسے پبلک دیما کنوے بکاں۔ و آئی ءَ کسے موقع رسی، ایشیا چی ای ہم بہترین ہبرے کہ پروگرام کنڈکٹ باں، ما ہر مردمے کہ دکے پارٹیسپینٹ کاں، ایشانی کسے آرٹ کتگیں پکچراں، ایشانی تھیمساں چاری۔ آنے دلجوئی بھی، دلجوئی کی بھی گڑا ای پڑ مزید دیما رو۔ ما لوٹیں کہ ہر وھدا کسے ہمے وڑ بہ بی، او بلکہ مئے ای ہم مطالبہ ہے کہ باید آرٹ اکیڈمی جوڑ بہ بی، آرٹ اکیڈمی بیس کلاسز بہ باں، ہما گونڈو کہ آرٹسٹ آں، آرٹ آ گوں نزدیکی داراں، شوق داراں، ہمدا انگیج کنگ بہ باں تاکہ آ وتی میسج آرا کسے پبلک ءَ دات بکناں۔ اے پینٹنگ ءِ ڈائریکشن سی ایم بلوچستان طرف تھرو آؤٹ بلوچستان ءَ دئیگ بیتگ، ہمے میونسپل کمیٹیز اینڈ کارپوریشن دا کہ ہا چوشیں وال پینٹنگ بکن تاکہ نوجوانانی یک ہما کہ انکریجمنٹ ان بہ بی، نوجوان کہ ہستیں کہ اے پڑا کارا ہیں، آنی ہما کار اے پڑا ظاہر بہ بیتیں کہ آ چنچو ٹیلنٹڈ ہیں۔ ما اے پروگرام ارینج کتا، ماشاءاللہ بازیں ما گندگیں کہ ٹیلنٹڈ اسٹوڈنٹ ہوں ہستاں اور سینئر ہوں ہستاں، باز شریں وڑے پینٹنگ کنگا ہیں، باز بہترین انداز پینٹنگ کنگا ہیں۔ اے دراصل درست ہما سی ایم بلوچستان کے ڈائریکشنز بیتگاں، ہما پدا ما اے پروگرام ارینج کتا۔ مئے کوشش ہمے بی کہ دیما ہم چوشیں، اے فرسٹ مئے پروگرام بیتا، فرسٹ ایکسپیرینس ہیں، دیما ہم کوشش کنیں یک شرتریں و مستریں وڑیا اے پروگرام دیما ببریں اور اسکولز لیول ءَ ہم کمپٹیشن بکنیں۔ نوجوان ہم کوشش کنیں انشاءاللہ، آنی دیما ٹیلنٹ ہستے، آنی دیما آرگ کوشش کنیں انشاءاللہ۔ تربت سول سوسائٹی ءِ کمک ءَ چہ میونسپل کارپوریشن ءِ بندوبوج ءَ برجم داشتگیں پینٹنگ مراگش ءَ ایف سی کمانڈنٹ کرنل اظہر، لیفٹیننٹ کرنل عاطف اسلم، اے سی عقیل کریم، اے ڈی سی سراج کریم و اے دگہ سرکاری افسراں تر و تاب کت و پینٹنگ چار و ٹپاس کتاں۔ ججز ٹولی ءِ نور فاطمہ بلوچ ءِ ردا مقابلہ ءَ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹسٹ ءِ معصومہ شاہین ءَ اولی پوزیشن، اوپلا ٹیم ءَ دومی و رائزنگ یوتھ آف بلوچستان ءَ سیمی پوزیشن گپت۔ پینٹنگ ءَ چہ زالبول ءَ ہوار چاگردی اے دگہ جیڑہ دیما آرگ بوتگاں۔ باید ہمیش انت کہ اے وڑیں پینٹنگ مقابلہ بہ بیتیں تاکہ آرٹ ءِ دروشم ءَ چاگردی ہرچی کہ جیڑہ استاں آ دیما آرگ بہ بنتیں و مھلوک ءَ را سرپدی دیگ بہ بیتیں۔ عکس کشی اوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔